اے ٻالاں دا کم چیک کرو، اے میں لکڑی چھانگیاں ہن اتھے چھاں دی ٻاہر، میں آکھیا دھپ امسی، تے انہاں کے کم کیتا چا کے تے کوئی گݙیاں بݨائے ٻیٹھے تے کوئی اتے چڑھے ٻیٹھن۔ انہاں دا کم چیک کرو۔ اے میں ڈھوراں پاتر شاتر گھتے، ڈھور سارے کھا ڳئے۔ اے کے کریندے ٻیٹھے نال؟ ہاں؟ کے بݨائے ٻیٹھے ہو؟ گݙی بݨائے ٻیٹھے، کے شے؟ اے بی بی، توں کے کریندی ودی ہیں؟ گݙی ہے۔ اے توں کے کریندا ودا ہیں؟ اے دے انہاں دا کم چیک کرو۔ اے میں آکھے چلو اتھے اندر کھلوتیاں، چھاں شاں آئی پئی، ڈھور ٻنھیندے ہن، دھپ نہ امدی پئی۔ تے اے ہݨ پاتر شاتر انجے کیر ونڄے نا، میں آکھے چلو ٹک کے تے انہاں ڈھوراں گھتساں، ڈھور کھا پیسن۔ جی السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینا سارے ٹھیک ہوسو۔ میں طارق عباس تے تساں ویہدے پئے یوٹیوب چینل طارق عباس۔ ویڈیو ویکھݨ توں پہلے چینل سبسکرائب کر لو، گھنٹی دے نشان نوں پریس کر لو تاکہ نئی ویڈیو دا آنے والا نوٹیفکیشن تہانوں ملدا رہسی۔ تاں اس ٹائم میں اپݨا یعنی کہ گھر کھلوتاں، گھر کھلووݨ دا وچ وچ اپݨی کݨک نوں پھیرا مارݨا ہے، پھیرا مار کے کیونکہ کݨک نوں پاݨی شاݨی لایا، تساں میری بیک سائیڈ تے ویہدے پئے ہو کݨک کس پئی ہے۔ کہ پہلی ویڈیو تساں ویکھی ہوسی کݨک بالکل پیلی پئی ہے، اوہدے وچ میں کھاد شاد کائے نہیں پائی۔ ہݨ الحمدللہ ہیٹھوں وی کھاد تاں کوئی نہیں پائی، اتوں یعنی کہ پاݨی لاوݨ توں پہلے میں ادھی بوری نائٹرو سٹی، وت اس توں بعد فوراً وی میں اتوں یوریا پا ݙتا۔ تے وچ ہݨ گند جیڑھی ٻوٹی ڄمدی پئی تے اوہدے واسطے اساں ہݨ کرنا سپرے۔ سپرے کرݨ واسطے میں آیا کݨک نوں ویکھݨ۔ تاں مزید تساں میری ویڈیو نوں لائک شیئر کرو، چینل نوں سبسکرائب مارو تے ویڈیو نوں گروپاں جتنا ہی ہو سکے اپݨا یاراں دوستاں چ اپݨا جتنا تساں کر سکدے ہو اینوں پھیلایو، کیونکہ میرا باقی الحمدللہ، الحمدللہ، الحمدللہ لکھ ویری میری اللہ دا شکر کرینا، ادا کرینا، کیونکہ میرے سبسکرائبر جیڑھے ہن اس ٹائم 980 ہو ڳئے ہے۔ باقی مینوں 20 سبسکرائبراں دی ضرورت ہے۔ باقی واچ ٹائم انشاءاللہ جس طرح تساں اڳے سپورٹ کیتی، اس طرح تھوڑی ہور سپورٹ کریسو تے الحمدللہ اللہ دے شکر نال میرا جیڑھا اے ہے پیا واچ ٹائم we clear ہو ویسی انشاءاللہ۔ اساں محنت کیتی تے تساں اس طرح محنت کر کے اس پلیٹ فارم تے آ سکدے ہو، کیونکہ تھوڑی جی محنت ضروری ہے۔ اللہ چاہے تاں ہک سیکنڈ which وی کر سکدا ہے، جس طرح تہاݙا بھرا ایدے میاں چنوں دے وچ ارشد ندیم نے ہک ڈانگ سٹ کے تے او پوری دنیا وچ وائرل ہو ڳیا تے چھا ڳیا۔ اللہ چاہے تاں تہانوں ہک سیکنڈ we viral کر سکدا ہے، نہ چاہے تاں 4 سال ہی لڳ سکدے ہن، 10 سال ہی لڳ سکدے ہن، کیونکہ میری محنت ساری ہوندی پئی، کیونکہ میں 2022 وچ چینل سٹارٹ کیتا تے حالی تاں یعنی کہ ویندا ہی پیا تے کدی سبسکرائبر ودھ ویندن، کدی گھٹ ویندن، کدی ویوز ودھ آ ویندن، کدی گھٹ آ ویندن، کیونکہ فیس بک تے تاں ماشاءاللہ اچھی طرح ویندی پئی ہے تے باقی یوٹیوب تے ہے پئی تاں اس تے وی انشاءاللہ ہݨ رسک اچ ہے پئی تے اس وچ وی کدی ویوز زیادہ آ ویندن، کدی گھٹ آ ویندن، کدی زیادہ آ ویندن، کدی گھٹ آ ویندن۔ او ساݙی اپݨی محنت دا سر ہے تے صلہ ملدا پیا سانوں۔ تے انشاءاللہ تساں وی محبت تھوڑی جی وکھیسو تے انشاءاللہ اساں ٻیڑی ساݙے بننے تے لڳ ڳئی ہے، یعنی کہ کنارے تے لڳݨ والی، باقی تھوڑی جی رہ ڳئی ہے، باقی ہک دھکا ہور لیسو تے انشاءاللہ پار ہو ویساں۔ تاں محنت کرݨا ساݙا کم ہے تے رنگ پھل لاوݨ میرے اللہ دا کم ہے۔ میرے اللہ چاہے تو کل ہی کر سکدا ہے، نہ چاہے تو سال ہور وی لڳ سکدا ہے۔ میں تاں اللہ تے سٹی ہوئی، باقی جو ہوݨا ہے او میرے خدا دی طرفوں ہوݨا ہے، کیونکہ رزق دا رکھوالی اسے کول ہے، موت دی رکھوالی اسے کول ہے، او سارے کم کر سکدا۔ تاں اے وی ساݙی اے شریں وڈھیا سے، شریں وڈھ کے اے پاتر کٹھے اتوں لا لے سے، لکڑی چا کے ادھر رکھ ݙتیاں سے۔ اے سارے شریں اتوں چھان دے سے اتوں۔ مائے کے جگہ ݙیندے پئے ہو اڄ؟ ہاں؟ تماکو لیندے پئے ہو؟ اے پہلے تاں وچ اول سٹے نے، اول سٹ کے ہل شل مار کے او ادھر توں نکلدے پئے کھیلے۔ تے کھیلے لا کے ایدے اتے لیساں سائیڈ تے پنیری، پنیری لا کے تماکو اپݨا گھر دا اساں دیسی تیار کریندے پئے ہیں۔ ماشاءاللہ کھیلیں شیلیں نکل ڳئیاں تے باقی تھوڑی جہیں ہور رہندی پئین نے، کڈھ کے تے تماکو لڳ ویسی۔ اے ماما تے میرا ماسڑ کڈھیندے کھوتن کھیلیاں۔ سپیشل تماکو دی کاشت ہو ڳیا۔ ہاں؟ نویں تیار کر رہے ہیں۔ نویں تیار ہوندی پئی ہے۔ اے باڈی شاڈی یعنی کہ آپ فٹ کریندا پیا۔ اے ہر چیز اپݨے لے آندے سامان تے سیٹ ہوندی پئی۔ بݨا رہے ہیں اپݨی ایک کمپنی۔ کمپنی یعنی کہ واشنگ مشین the material لایا ہونا تے اتھے آ کے تیار کرنا۔ گھر ٻہہ کے تیار کرنا۔ اے گھر ٻہہ کے تیار کرنا ہے۔ اے بٹن شٹن تے سارے ہݨ لاوݨے نے اتے۔ اے ہر چیز اتھے ہو رہی ہے۔ اچھا۔ ہݨ آخری مراحل ہے۔ ہاں، صحیح، صحیح۔ تے میں دیر نال دسے، میں دسے تے چلو میں ویڈیو بݨا کے چاڑھ تے لاواں ایدی۔ اے واشنگ مشین تیار ہو ڳئی ہے۔ ماشاءاللہ پٹھے اچ آئے، پٹھے وڈھے نا، پٹھے وڈھ کے ڈھوراں نے گھتݨ ٹائم ہویا ہوتا۔ کیونکہ گھر کھلوتاں تاں گھر دے کم تاں وت کرݨے پوندن، اے داتری چکر۔ ہر روز ویلا وی نہیں ٹر سڳیندا، کیونکہ ہݨ پٹھے اچ آئے، پٹھے وڈھے نے ماشاءاللہ۔ چیک کرو۔ اے پچھے چنڈاں بچیاں کھوتیاں ہن، اے اڄ انہاں دے کلیئر کرے نے، کلیئر کر کے اے اڄ سارے اتھے برابر ہو ویسن۔ پچھوں کوئی تھوڑے جیہے بچے کھوتن، کیونکہ اے برابر دے وڈھیندے ویسن، تاں بعد جیڑھے اے ہوسی، اے نال رل آسن، جس طرح پچھلے پھپھڑدے پن، اے وی پھپھڑیسن۔ باقی ماشاءاللہ کݨک زبردست پئی ہے، وچ کوئی تھوڑے گھݨے پاڑے شاڑے ہن پئے، او اللہ خیر کریسی، جیڑھے ٻوٹے شوٹے مریسی تاں انہاں پاڑے وی نگے نہ آسن۔ باقی ایہدے وچ کوئی جڑی بوٹیاں ہن پئیاں، تاں او ہݨ سپرے مرساں۔ جڑی بوٹیاں آلی، چوڑے پتے آلی یا نوکدار پتے آلی، انہاں دے سپرے مرساں۔ تھوڑی جئی بس ݙو چار ݙینہہ بعد اے سپرے مرنے، چیک کریسو نا، وچ باتھو وغیرہ تے وچ پالک ہو ڳئی تے ایہہ طرح وچ گھاہ بوٹی ڄمی پئی، کوئی جودر شودر ہوئے تے جودر تاں ماشاءاللہ اساں اتھے پٹھے گڈھے ہن تے جودر اس دفعہ ہوݨا ہی کوئی نہیں۔ تاں اے نگے آمدا پیا ہوسی، اے ویکھو۔ اس نکراں تے کوئی ہے نہیں، تھوڑا گھݨا ہے باتھو شاتھو تے اے ایہہ بس سپرے کرݨا تے پہلی سٹ چ لڳا جاوݨا۔ تے باقی تہانوں میں اتھوں کھلو کے وکھینا کس طرح کݨک پئی ہے۔ اڳے تساں پچھلی ویڈیو ویکھی ہوسی تے اوہدا رنگ پیلا پیلا ہوسی۔ باقی تساں نوں میری ویڈیو چنڳی لڳے، چینل نوں سبسکرائب کرݨا نے، لائک شیئر کرݨا نے۔ چیک کرو ماشاءاللہ سار پاس سرسبز تے نگے آمدی پئی۔ اڄ دھپ شپ ݙاڈھی نکلی ہوئی، کل بڑے ہنیر شنیر ہوئے۔ تہاݙے علاقے چ کے صورت حال رہی ہے؟ ساݙے علاقے چ یعنی کہ میرے کوئی سسرال چ یعنی میرے صاحب لیاں کوئی گڈھی ہوئی واڑی شاڑی، اوہدے وچ مرچاں دی کڄ ݙتی ہوئی ہے، او کڄ دی جیڑھی ہائی پئی، او ہوا پئی ہے تے 3 ویگھے دا شاپر پاٹ ڳئی ہے۔ انہاں دا بڑا نقصان ہو ڳیا۔ تے تہاݙے علاقے چ کوئی مسئلہ مسائل ہوئے یا سݨݨ چ آئے، یعنی کہ خانیوال والی سائیڈ تے بڑا نقصان کر ڳئے، یعنی کہ جے پوری مکئی تیار کھلوتی ہئی تے او اتوں ترٹ ڳئی ہے۔ تے تہاݙے ایہو جیہا کوئی علاقے چ کوئی ایہو جیہا مسئلہ مسائل ہویا تے سانوں کمنٹ چ لازمی رائے ݙیسو۔ تے ساݙے پاسے الحمدللہ ساڳ فل تیار ہے پیا۔ اے چیک کرو، ماشاءاللہ بڑا زبردست، پھلیاں بڑیاں VIP تے بڑی پیاری لڳدیاں پئین۔ اس تال ہور تھوڑی اچیاں ہوئیاں تاں زیادہ ہور خوبصورت لڳسن۔ اے ہر شے دا اپݨے رت ہوندی ہے، ہر شے دی اپݨی موسم ہوندی ہے۔ جس طرح ہݨ اس نال پھلیاں دی موسم ہے پئی، سرسبز دی موسم ہے، ساڳ دی موسم ہے۔ ساڳ ہک سوغات ہے پیا ساݙی سردی دا۔ تاں اے ماشاءاللہ بڑی زبردست ہے پئی سوغات۔ تے اے ہر انسان نوں کھاوݨا چاہیدا ہے تے ہر انسان دا فائدہ مند ہے پیا۔ تے کوئی سوغات بندہ نہ کھمسی، جس طرح گنا ہو ڳیا، مالٹا ہو ڳیا، کنو ہو ڳیا، اس توں بعد یعنی کہ ہر موسم دا پھل کھاوݨا چاہیدا۔ ہݨ اڄ کل تہانوں پتہ ہے مولی ہو ڳئی، گاجر ہو ڳئی، سارا کنو، فلوٹر پہلے مٹھے آندے رہن، کیلا ہو ڳیا، یعنی کہ ہر دا موسم دا سوغات بندے نوں کھاوݨا چاہیدا۔ تے اس واسطے ساݙے کول ساڳ فل تیار ہے پیا۔ چلدے پئے ہن، ٹھیک ہے نا، اس ویلے کھیلے شیلے کڈھیندے پئے ہن، اس ویلے ادھوریاں ہن پئیاں۔ تاں ہݨ پاݨی لا کے وچ تماکو لا کے ہݨ اے فائنل ہوئے پیا۔ ٻہوں گھٹ تماکو لڳا پیا ہے، ہݨ پتہ جس ویلے ہوسی، اس ویلے وچ وچ پٹݨا ہی نہ پیا ونڄے، کیونکہ پتلا لڳدا تے ٻوٹا چنڳا مریندا ہے۔ اے ہݨ کھاد شاد اتھوں ݙتی ہے، کھاد ݙے کے اینوں بھرا کے کھیلا کڈھ کے بہترین سوہݨا کر کے تے گاہ سٹیا سے۔ اے ہݨ چیک کرو۔ تماکو نوشی۔ اے تاں چوک ویندے پئے، اے فوجی چوک ہے پیا۔ اینج ویسو تاں جال احمد پور سیال، اے سائیڈ تے ویسو تاں کھمبا موڑ، اے سائیڈ تے ویسو تاں بنگلہ یاسمین۔ اے ہے چوک دا ناں ہے فوجی چوک۔ تے تساں ویندے پئے سو کتا ٻیٹھا ہک، او دھڑ تے ٻیٹھا ہک، اے ٻیٹھا تے ہک او اودے پراں کھلوتا ہے۔ اے کتے اتھے کوئی آ کے چھوڑ ڳیا ہے، اے وڈھیندے شڈھیندے ہن پئے۔ دھمی میرے علاقے چ یا میرے وسیب وچ کوئی ویڈیو ویہدا پیا یا کوئی لنگھدا ٹپدا تے اپݨی احتیاط نال لنگھسی ٹپسی، کیونکہ اے کتے سݨا جائے وڈھیندن تے اے کوئی اتھے آ کے چھوڑ ڳئے، سانوں اے شے دا پتہ کوئی نہیں، اے کدوں آئن تے کدوں نہیں آئے۔ اساں پر اے کتے شتے رکھے ہوئے کوئی نہیں۔ تے دھمی کوئی وادھا گھٹ ہووے تے ایدا خود ذمہ وار ہوسو۔ اساں تہانوں پہلے ݙسیندے پئے ہیں، اے ویکھو۔ یعنی کہ کوئی لنگھدا ٹپدا موٹر سائیکلاں نوں پایا ویندا ہے، کوئی بندہ لنگھے ٹپے تے انہاں نوں پایا ویندا ہے۔ کیونکہ اساں کوئی نہیں رکھیو، اتھے جیڑھا ہے اپݨی حفاظت خود کریسی، اسانوں کوئی دھمی ٻلیسی تے اساں اوندے ذمہ وار کوئی نہ، اساں پہلے اپݨے علاقے نوں، اپݨے وسیب نوں یا اپݨے جیڑھے کھوہ والے جیڑھے کوئی ویڈیو ویہدا پیا ہے، اے انہاں نوں اطلاع اساں ݙیندے پئے ہیں۔ ویڈیو کوئی میرے علاقے چ یا میرے وسیب یا میرے کوئی کھوہ توں کوئی ویہدا پیا یا کوئی لنگھݨ ٹپݨ والا بندہ ہے پیا تے اے کتے اے ݙوہیں کوئی چھوڑ کے وگ ڳیا۔ اے ہݨ بھائی ݙوہیں۔ اے چیک کرو، اے جیڑھے سڑک توں لنگھدن ٹپدن ٻال شال اے ہن وڈھیندے۔ تاں او اپݨا ذمہ وار خود ہوسن، دھمی کوئی ساݙے اتے کوئی شکایت یا کجھ ہوسی، اے او بھائی وڳن۔ اے چیک کرو، اساں تہانوں پہلے ایڈوانس ݙسیندے پئے ہیں، کیونکہ ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ اپݨی احتیاط خود کریسو، کیونکہ اساں نوں اے شوق کتیاں شتیاں دا کوئی نہیں۔ اے کوئی آ کے تے چھوڑ ڳئے، پہلے وڈھیندے ہوسن، پتہ نہیں ہلکا ہی ہے کہ مسئلہ اینوں۔